مولا پادوشی جی ہما باری کے حالف رہندے جاگا ابو سیدان 4000 گنجیں بادشاہت ذر زمزیل و تحتگاں میری تالشاہت گوراں جلوان و شیراں پر جنگا چوچوہات اور رگا تبلانی دمامون و واوہات فرسلہ نوشروان و عادل کامہات حمزہ ابو سلطان و زمان شاہ بالیت ڈاکٹر کو میر حمزہ پیول نامہات حضور جمہیر اتکگو قول و وادہات بادشاہ پر جمبری ساحیلہ سرت بادشاہ پر جمبری ساحیلہ سرت چترے بازارہ گنگلو رنگاں شادہات دلی من شمشیر رہا آماچی زرہات پر یزید خوشہ قریشیاں شادہات 4000 رندے گونت و جنگو کیوہات پر یزید خوشہ قریشیاں لہجتات چکرگی زینش کشتو تنگے سجتات محفلہ پلیں درگریں کاڑاں کجتات منزل ساسار کتو صحبہ لہجتات منجگیں سالے نشتگو زید سیر کتات آخرہ ولا رندانی دلہ وجہ دلی محل کتاب آخرہ رندانی دلہ دلی محل کتاب وسطہ و سلطان باری و قصہ دیگرات منگہیں دربند شکر گنجیں حیدرات نصردی من کیچ و مغز جامع بکرات مندہ جان و غورہ حسین مولا جعفرات بزکا ہاشم خان سرحد کمبرات کل جلا و بستگیں راجانی سرات بیلو عالی لوچک و دلی چاکرات 30,000 موسائی عمر کوٹ لشکرات سندھ چاکبرہ پر حضورہ کل نوکرات شادگی بیدین شاہنشاہ زیادرات جدوہ سنگین ملک کندے عمرات مہتری شیری گرگ و پیگوارہ گرات جنگ میں حیران و مشد وجہ سالی سیبرات گمجنی بیبگر شکار شاہ دکترات گمجنی بیبگر شکار شاہ دکترات کنوانی وحدہ ملک میران پیترات یعنی مشکلانی وقت ہر مشکلی کی ہوتا ہے ملک میران پیتر ہوتا ہے نا سردنے بکال چا بلوچ حدہ درات گوھران کو لاشار و مغزیہ مدورات مندے جھوٹا و غلام شاہ برادرات اودا من گنداوا مجھے فوج سنگرات کشتگو گندے جلا دیہاں و درات وجہ بانڑیہ پا توکل و مردی لاشتا ان بزرگی سرچوٹوں میں لالا جہجتا دلی گفتو بادشاہی چادر کتا چادگے رندانی رگاواں گڑا آلی جگار میزری تبلا گرتا وجنام توار 666 نواب چوشتا کہا مردی چارے تک اسی چارو چی بہار ادھر ہمیں موجودہ وقت مردمہ اسی مولا فاضل مردی چارے تک اسی چارو چی بہار گوشما کب تک آخری نامو سے توار یعنی مردہ اسی مردی اسی روز گوازیں سے شکن آخری گوشما کب تک آخری مردان شب اگر حسن دیں تہا شبرو گردشتہ نشان ان مات و گہار اسی کے دنے یردنی دلگوش ازدار ایمنی سوجان پد و رندہ شر بچار ایمنی سوجان سے لچیتاں سرجمہ امرد نامردہ نبی نندر دیگمہ دل نفر رینت کے میرے دروچی علمہ نیک چاہدرہ کاغذی گفتر مردمہ مرحماہت کے مرتگان براتانی رما نام اشمانی من جہانا چو رسنما من نصیحت بر حقیقت باور کرے نیک چا پیرینا بنائی دیگر کرے میل دوستی و نیک پسی مزر کرے ملے تاوانا وجہاں کشت و کارا شر کرے ملے تاوانا کشت و وجہاں کارا شر کرے دشمن مردانہ ہم سنگ و سر کرے چکن پیرینا درورے فرزندہ کرے چمہ کو دعوائی کمندیں گھٹاں کنے ملکاں تاں راج شاہاں میں ورگنداں کنے دین پر ناراض لگی گئے سنداں کنے 6000 رندین غلام بولک نوزدین وادی کی جنگ و باریہ پر نیک و بدین ہودگا کمینن بلے مزارانی پوش پدن ہودگا کمینن بلے مزارانی پوش پدن من کلیکا گران جابہیں نوحانی لدن 3000 براتے واجہ رستی کا گوڑا ردین ناطفا کی اچھی شمارہ کٹو نتین ایک اتر روچ و گندہ کی دنیا یا شفین من ہمو راجاں بنجتیں آسان گپ گپین دائم پر چیوہ و کلاگاں گجو کفین ازمیں کارا آہنے دربندان رفین گندلے بیرا کی اس کی وجہ بزر سیاہی زیادی
پورا ہزارانی توروت سے ہمارا ہم سادگی گندنے بیلا کے بند و سیاہی زیاد بھی من ہزارہ بھی توروت سے ہمارا ہم سادگی حج کے رندیں گے حقیقت ہمراہ بھی میرے دوستی و اتفاقی یرجائے بھی میں کہ چشاہانی ذرا وہ دست ٹوٹا بھی تیمرے گٹی ستلارا بیراہ بھی پھلے مستاگی میں بشارتاں واہ بھی بوری و گنج و مارکسا نامدار نکن آچمر دے کے جدوان لجدار نکن یک بری سستیہ دوبر وار نکن شکلیں وابا دیدگاں بیدار نکن مسکا مندال و شاہیں برا آتار نکن مردم دعوی بیدرچ بیوار نکن مردم دعوی بیدرچ بیوار نکن شی بد کا وہ بازو لاکلان کا سیار نکن پیشہ کو پھولاتے کڑیاں کار نکن کہ چھتو دیم شاہد دے گفتار نکن ای واجب اللہ فاضلے گفتار کن